بلوچستان ٹی ہرا وڑ کہ ارے پِر و جمر آک جاری ءُ، ہندن اوفتون اوار کہ ارے ضلع سوراب ٹی ہم دا منہ دے کہ ارے پِر ئنا بھاز ترندی تیز ءِ اور ہراڑان کہ ارے بے کچ مخلوق ءِ نقصان بننگ ٹی ءِ۔ نقصان آتیٹی کہ ارے ہرا علاقہ غاک ءُ اوتا کہ ارے اسٹ بے تگو، ایلو کہ ارے گوندان، ٹوبہ اور کلی میراجی گونڈیلہ ہراکہ پاننگرہ، داتیٹی کہ ارے بھلو کچ اسے ٹی زمیندار تا کہ ارے تیار انگا فصل ہراتے ٹماٹر، پیماز اور ایلو کہ ارے ہرا فصل آک ءُ او ہم شامل ءُ۔ ایلو کنڈا کہ ارے ہرا علاقہ غاتیٹی کہ ارے پِر و جمر آک کہ ارے نقصان رسیفینو، اوتیٹی کہ ارے ٹوبہ نا اکثر و بیشتر کہ ارے ہرا ٹائم پِر و جمر اس مریک تو سیلابی صورتحال باقاعدہ مخلوق نا کہ ارے اُراتیٹی ہرا دیر ءِ او داخل مریک اور ہراڑان کہ ارے مخلوق نا کہ ارے کچا انگا ہرا کمرہ غاک ہرا کہ ارے اوتا چار دیوالیک اوتے بھاز بھلو نقصان اس رسینگک اور او تمرہ، زمین بوس مریرہ۔ تو ہندن کہ ارے اوتا ہندا پاننگ اس کہ حکومت بلوچستان یا کہ ہرا کہ علاقائی ننا ایم پی اے او کہ ارے ننتو تعاون کے اور ننا علاقہ ٹی کہ ارے ہرا بچاؤ بند ءِ اونا کہ ارے معاملہ ءِ کے تاکہ ننا علاقہ نا مخلوق کہ ارے بچاؤ بند آن فائدہ ہرفسا اور دننگا کہ ارے ہرا پِر و جمر آک ہرا کہ سیلابی صورتحال آک بریرہ، داتیٹ کہ ارے مخلوق نا جان و مال کل حفاظت مریر۔ ایلو کنڈا کہ ارے تحصیل دشت گوران نا شار ہرا کہ بتگو پاننگک، بتگو ٹی ہم بھاز بھلو کچ اسے ٹی ہنوکا دے تیٹی کہ ارے پِر مسنے، اونا بھاز بھلو نقصان اس رسیفینے زمیندار تے، خاص کر ہراتا کہ ارے بور آک کہ ارے دیر والا، اوتے نم خننگ ٹی ارے فوٹیج ٹی بظاہر کہ اوتے کہ ارے دیر ہنانے اور اوفتا کہ ارے سمرسیبل آک ہشنگانو، اوفتا کہ ارے مشین تا ہرا کہ ارے ایلو گڑاکو اے ہم ہنانو ضائع مسنو اور اوفتا کہ ارے پیماز تیار انگا یا کہ ٹماٹر تا او ہم کہ ارے ہندا کہ ارے سیلاب نا نظر مسنو اور کہ ارے ہنانو اور داڑان کہ ارے اوفتے بھاز بھلو کچ اسے نقصان رسینگانے۔ اوتا ہم ہندا پاننگ اس کہ حکومت بلوچستان و ضلعی انتظامیہ نن تو زمیندار تو برے، ننا کہ ارے اُرے پٹ و پول کے نقصان آتا جائزہ ہلے اور نن تو تعاون اس کے تاکہ بروکا وخت ٹی نن تینا زمینداری ءِ داکا بہتر جوان وڑ اٹ مونی دین۔ کیمرہ مین محمد امریکی تون اوار سراج ریکی، وش نیوز، ضلع سوراب۔